Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Un ami m'a demandé de lui expliquer ce que c'est qu'un pervers narcissique, à savoir que je vous ai déjà fait des vidéos dessus. Donc cette vidéo, je vais la faire en français et je vais la faire aussi en kabyle. Parce que la personne qui me l'a demandé, c'est un français. Et donc, alors, je vais vous expliquer. Donc la personne là, elle m'a dit, voilà, j'ai été sur Internet, sur YouTube pour savoir ce que c'est qu'un pervers narcissique. J'ai compris, mais est-ce que tu peux me l'expliquer à ta façon? Ok, je vais te l'expliquer à ma façon et je vais la faire très courte. Très courte, tu vas comprendre tout de suite. Un pervers narcissique, c'est comme si tu avais faim, tu n'as pas d'argent avec quoi manger ou acheter à manger. Tu marches dans la rue, tu regardes par terre, tu trouves un billet de 100 euros. Ah, tu te dis, c'est super, j'ai de la chance, je suis tombé sur un billet de 100 euros. Au fait, quand il va essayer de prendre le billet de 100 euros, il va trouver que le billet de 100 euros était sur la merde. Excusez-moi du terme, mais ça vaut le coup. Pour que vous puissiez comprendre, je vais utiliser des termes pour comprendre ce que c'est qu'un pervers narcissique. Et donc, le billet de 100 euros était sur un caca. Donc, il prend le billet de 100 euros, mais il était taché de caca. Donc, il n'y a aucun commerçant qui veut prendre ce billet. Pourquoi? Parce qu'il pue. Et lui-même, il ne peut pas le garder parce qu'il pue. Et donc, et non plus, il ne peut pas laver le billet de 100 euros. S'il lave le billet risque de se déchirer. Et donc, il ne peut pas le laver, il va se déchirer. Il ne peut pas le garder parce qu'il pue. Il n'y a aucun commerçant qui le veut. Ce billet de 100 euros, même quand il le donne aux gens, il ne l'accepte pas. Et donc, alors, qu'est-ce qu'il va faire? Lui, comme il a faim, donc il espère un miracle. Alors, plus il garde le billet, plus ça pue et plus il a faim. Et donc, il n'osera pas jeter le billet parce que c'est de l'argent. Malheureusement, c'est qu'il ne peut absolument rien faire avec ce billet parce que personne ne le veut. Voilà ce que c'est qu'un pervers narcissique. Donc, les gens qui s'attachent à ce billet, ce n'est pas parce qu'ils veulent s'attacher, mais tout simplement c'est un besoin. Parce que les 100 euros peuvent les sauver. Alors maintenant, je vais vous l'expliquer en kabyle. دونك ني غاودم دوك لاكينو ينايد اسكو تزمر تفهموا دي شو دا بيرفير نارسيسيك ان دروحا لي فيديو سور يوتيوب سور انترنت اي تو سا انا دوراك لي زيكسبليكاسيون لي بيرفير نارسيسيك ان تكتشي اسكو تزمر تفهموا سر عقليك ني غاس يا با دو بروبليم ناس كذاك تفهموا دون فاسون تفهموا فيت في يرنا ان بيرفير نارسيسيك وريس عالم اسم استقبيليت نكينو في غاز ديسم قارناس الظن الكاظ حاشا السامعين سمحت لي سي با دو ميزابيتود قرا داكا مي ان بيرفير نارسيسيك قارناس الظن الكاظ وكي العبد اني ذا يلوز يبغى ذيتش ور يفرم مسكين دا شرايتش هكا داك سمحت لي كمون تريبوندي غير وانت يقول كان سنين اللي تخلص باش نقدر نفك إيه دو كان يوفا بيان صورو القاعة أين صفراح أين هو يوم ما يزرب يجي حاشا كينيا الزهري وا الزهري وفكي دم بيت صورو يخدم كي يروح يدير في ذا بيت صورو ني كان يوفا بلي صورو ني غرسن في الزاد حاشا السامعين سمحت لي هسا ود الدرا باسكو لو تيرم سي لو بيرفير نارسيسيك دونك اوبليجي غاد نهضر فاش تاكينيا دونك إنا بيني بيني صورو ني يرس في الزاد خما كي في دي ثنيدي ولا فوحن يروح على كوميرسون سيني في كي تشاك خلصا سيسكن بيني كوميرسون سيني كنت حوج غارا كسي بيجي كنت تسوي غارا دونك اثي السيرد بيني غادي يقرص يصور دين القرص اثي يجي يتفوحو دونك انت ثورا غورس يسعى يصور دين الور كي صور ديني وثني استخدم راه دونك ان بيرفير نارسيسيك سي لا ميم شوز اتفضل يوني يسعى ركز ناخ ثمطوط كاس بيرفير نارسيسيك ركز نسيني غير ساعه غزار ساعه ثمطوط انت لا دا ثمطوطني نا ركزني نا بيرفير نارسيسيك ني وفات وري صريح راه ابسوليمون ريان جيتو دونك راه نيك تعيش لك دو بيرفير نارسيسيك وري زمير هذي فرو خاطر سيني ما فريق وحسي غير هذا فغركز نظام نا ركزني سيني ما فريق ثمطوط كيو وحسي غير هذا ثمطوط النظام دونك تعيش كان ذوينا دونك ابيني ذاين مكيس قارني صور ديني دي الصدمه نلعبني اكنوري تروح على عند النظام يتسوق فاغ وريت سفارغ يصور دين عند النظام دونك ولديان لو بيرفير نارسيسيك تقبلي قارنس الظن الكعب هذا انا ولديان سمحت لي كان في الهضره قدنا كذا ميوزمير غير تيديني اوتورمون وليك حصل دون ان بيرفير نارسيسيك وريزمير دي سلكا قرويس باسكو بيرفير نارسيسيك دوينا كوني صغرينا القاعه كوني يركض يارنا كوني دي طري وني قرد شكن يوغن
Voilà. Et nous qui avons la différence, c'est un manipulateur de pervers narcissique. Un manipulateur, il y a deux manipulations. Il y a la manipulation positive, il y a la manipulation négative. Ça veut dire la manipulation qui est la manipulation qui est en tout cas, deux exemples. La manipulation qui est par exemple, le vrai radar automobile, la déchevaux, la Mercedes. Alors que la Mercedes, c'est une rare تخمع كريدي دير حيون غوري من كفغي مرسيدس ني مزري مو غدا مرسيدس ني زري باش وصغار انا غير ربوت نجغشتا دير حيون غوري غادي وثبارتو لي موديا مخليه الدوره كل حاجه باش هدا لا رونو كاتني ويتقيمن يصور ديني ربو صافي دير اما مانيبيلي ودو غير مرسيدس ني مربحه في الهضوريس لا مانيبيلاسيون نيجاتيف اللي اذا بغي غدا غير مرسيدس ني زمرغاس انت هي الدوار حاشا مو غاد لا دوشواني تسغيما توجور اون بان الور كو مرسيدس ني زمرغاس كي قرص لا مانيبيلاسيون بوزيتيف et négatif. Un pervers des choses, un pervers, c'est un manipulateur d'arnir, négatif, il n'est pas positif. يرنا اكي وثاث غير هذا القاعه كي يعفس كيف الدخل كيرزف ويسيك ومن بعد كيدير طريقين ذا شو كيغن عني ذا شو كيغن اما كان يخرون ليا ناخ دي فوا كاينين ميم ايميكوثا باسكو شتي يقول باش كيقنع وندار نوارا بليس كو سا لو نارسيسيك اللي وينك حمرني مانيس باغ اكزومبل ويلي كيقلان بون ويلك حمرني ما نسنتو سامبلومون هذا انا ولدي اسمح لي كان او دينيا تسابونويت دونك فهمت تشوا كذا سوي ان بيرفير نارسيسيك ذي الزلكا ما تسرد طدي قرص ما لا تجي طيف واحد ايبقى على خير ولدي